أعلن سيدي ميديا وويما ورر حقيقة كسليسان سرر قرصون ورر دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي أدنقو عصبتهاي مع السنين كسو دوادا ورقة صبحنما أعلن سيدي ميديا فضلاً هدا نقو عصبتهاي سبسكرايب سار قمبيل كفرود داور كي قدن بيه واسبحنما أحد أخوض بحساسي أي نوصو صعود فضلاً نلاتشوك حق حساسية فرماجة أو لغا ديدي إنو عيدة مدى الدنم كسو دابولو مقدشونا أديك سلميدو غمشارحين تا معارض قا حسوقنا أكو جيستو مرايكان كايا قبي أهابك ديدي ورقيس كا واشيطون بوستيا يا قري إن مدح وينها وقتيكي سوكا نعيا سوماليا محمد عبدالله فرماجة لغا ديدي إنو مقدشا كسو دابولو عيدة مدى مرايكان كا وطوبرو إيه دنب كا هر ديبت بحياشي مقالد مقدشو سرقال كاترسان عيدة مدى الدنب أو آن مقعي سلا حسين أيا واشيطون بوستو شيغي إن مدح وينا فرماجو أو تلياها الدنب ويديستي إن قار كاميد أهي عيدة مدى أو كسو داد كوريو مقالد مقدشة هسيشي عدسيقاسي لغا ديدي سرقال كان أو مقعي سلا قريي مشيغين هدي مريكان كاي كالين كلهايين ديد مدان أيادة أو لرميسان يهي إن عيدة مدى أي سيد توس أهي أغوحيرين يهين مريكان كا سيكاد دوان عيدة مدى كالي سوماليا لو تبابرو Mareykanka ayaa horay ugu diiday in ciidamadaasi loo adeegsado wax ka baxsan howlgallada gaarka ah ee ka dhanka ay ururka Al-Shabaab danab ayaa la rumaysan yahay inay yihiin ciidanka ugu tababarka wanaagsan kuwa dawladda Soomaaliya hase yeeshee isla todobaadkaasi ayaa waxaa Muqdisho lagu soo daabulay ciidamada kale ee gaarka ah ee Gorgor iyo Harmacad kuwaasi oo labaduba ay tababaraan Turkiga ciidankaasi qarkood ayaa loo adeegsaday weeraradii lagu qaaday qaar ka mid ah midowga musharaxiinta mucaaradka iyo rasaastii lagu furay dibad baxayaashii taageersanaa midowga musharaxiinta mucaaradka si kastaba ha ahaatee farmaajo ayaa danab doonayay inuu ku xasuuqo midowga musharaxiinta mucaaradka iyo dadka taageersan mareykanka ayaana diiday turkiga ayaa horay loogu eedeeyay inay u ogolaadeen ciidanka ay tababaraan in loo adeegsado dano siyaasadeed oo ka baxsan ujeedka markii hore loo tababaray ciidanka oo ah la dagaalanka kooxda Al-Shabaab Turkiga ayaa ku dooday in shaqadooda ay tahay inay tababaraan ciidanka balse sida loo adeegsanayo ay tahay arrin u taala dawladda federaalka Soomaaliya si kastaba ha ahaatee madaxweynaha waqtigiisa dhamaaday ee farmaajo ciilka qabo kuna dhagan kursiga ayaa waxa uu doonayaa ciidamada sida heerka sare u tababaran ee danab inuu u adeegsado danihiisa siyaasadeed isla markaasina magaalada Muqdisho uu doonayo qof kasta oo ka aragti duwan inuu ku xasuuqo hase ahaatee waa laga diiday dhinaca kale in ka badan 300 oo ruux oo laga diiwaangeliyay cudurka caabuqa 19 Soomaaliya wasaaradda caafimaadka xukuumadda federaalka Soomaaliya ayaa shaacisay kiisaskii ugu badnaa taariikhda ee laga helay dalka cudurka caabuqa 19 48 saac la soo dhaafay qoraal ka soo baxay wasaaradda caafimaadka ayaa waxa lagu sheegay in 48 saacadood ee la soo dhaafay laga baaray 1800 ruux balse cudurka laga helay 304 ruux dadka cudurkaan laga helay ayaa wasaaradda caafimaadka Soomaaliya sheegtay 147 ruux gobolka Banaadir 77 ka mid ah deegaanada Hirshabeelle Soomaaliland 13 ruux Jubbaland 15 qof halka Galmudug laga helay 7 qof sidoo kale dadka cudurka laga helay ayaa 18 ruux waxa ay yihiin rag halka 119 kale ay yihiin dumar waxaana cudurka u geeriyootay 48 saac la soo dhaafay 8 ruux halka 3 ruux kaliya ay ka bogsadeen ugu dambeyntii wasaaradda caafimaadka xukuumadda federaalka Soomaaliya ayaa sheegtay in tan iyo markii cudurka uu soo laba kacleeyo la diiwaan geliyay 6991 ruux 3787 oo ka caafimaaday halka ay u geeriyootay 231 ruux si kastaba ha ahaatee waa markii ugu badnayd taariikhda oo cudurka caabuqa 19 laga helay 304 ruux mar qura dhinaca kale dood ka dhalatay hadalka soo yeeray siyaasiga Ismaaciil Buuba iyo sida loo bedelay mowqifkiisa hadalka soo yeeray wasiirkii hore arrimaha dibadda ee Soomaaliya Dr. Ismaaciil Maxamed Hurre Buuba oo ku saabsan in Soomaalida guud ahaan aanay kala maarmin ayaa si kale loo bedelay iyadoo laga dhigay inuu ka hadlay Soomaaliya iyo Soomaaliland anigu waxaan aaminsanahay in dadka Soomaaliyeed inaysan kala tegi karin ama Soomaaliland joog ama Soomaali joog ama Djibouti joog ama Ethiopia joog Soomaalida maanta talo ayaa hortaala nolol tan dhaanta jiilasha soo socda inay uga shaqeeyaan taasina waxay ku xiran tahay maamulada Soomaalida inay wax badan qabsadaan maamulada waa gooni laakiin danaha Soomaalida geeska ummadda Soomaaliyeed waa mid aan kala go'eynin keligii waxba u siroobeynin ayuu yiri Ismaaciil Hurre Buuba baraha bulshada iyo warbaahinada qaar ayaa si weyn loogu baahiyay inuu siyaasiga Ismaaciil Hurre Buuba oo hadda ka tirsan xisbiga mucaaradka ah ee wadani inuu yiri qofkii igu nacaya iyo kii ka naxayaba Soomaaliya iyo Soomaaliland kalama go'i karaan hase ahaatee hadalkiisa ayaa si kale loo bedelay
فضلاً دب الدور كيني هوري اي عالان سيدا ميديا حوك حساسية تليهي صليقة حمرويني ايا حيلك لغا قادي إساقو كجورة ولي إسبتال وحا اونا داواح كسو غاري قرحة كدع عي مال مكهور اغا غارك صليقة حمرويني أسيقو برسان ايا إسلامر كاسينا قرحي او بدبادي ايا حيلك لغا قادي تليها عيدا مدى بوليسك صوماليا دي دولة فدرالك صوماليا جنرال عبدي حسن محمد حجار ايا حيلك كقادي تليها صليقة عيدا كبوليسك دك مدى حمرويني اي قبل كبنادر وريكتا او سو ساري تليه حجار ايو حيلك اوغا قادي تليه عبد الرساخ قاس وحانا حيلك تليها صليقة بوليسك دك مدى حمرويني او امقا عابي شرمارك حسن محمود تليهاني ايا شعبك صوماليا تكبت بادي ننجاكد وحيابها قرحا كحرينيهين صومري هالكاس اسلامر كاسين صوب برصدي ننكي ايا جاكد اسك سيب الدربان ملكو توري سيداسي شعبك لوغو بدبادي لكن تليه ايا كو داواعمي اسيقو اسبتالك كجور ايا حلك لغا قادي عمر فينش فرماجو ايا تليه حجار ايا اوتشتي تليه عبد الرساخ قاس ايا مال مكهور كو داواعمي قرح كد عاي ملكو دو سلقا حمر ويني كاس او كد شي جاكد لغو توري هالكاسي اساقو كو داواعمي قاس تليه عبد الرساخ قاس ايا لشيغي انو كمي دها عيدما اريان ايا ننكا واتي خرحاسي او شعبك اي كسو ورقليين عيدما دا كاس او مركي دن بي عيدن كبوليس كدولة دا اي كعانتا كو ديگين كدي مركي جاكد دي او حوري سيداسين جاكد دي او كو قرح دي تليه عيدن كبوليس كصوماليا دي دولة فدرال كجنرال عبد حسن محمد حجار ايا سيدو كالي حالي حلك قادس كو سميي تليه قيب تولي او عده اساقو مد عصبنا او مقعاوي تاليسكا سيكستباها اهاتي لما اوغانين بدباديي قرح اسلامر كاسين شعبك صوماليات كبدباديي ولي اساقو ناوا عسبتال كجرين حلك لغا قادو دينا عكالة دي لقر شايسان او كرد عاي بلد وين ايو فافاهين كسو بحيسا دب لي بستولة دقو هو بيسان ايا حافظ ده هول وداقي مقالة ده بلد وين وحا اي كود ديلين ساكا اسكري كاتيرسان عيدما ده ملتيريغا صوماليا قوب جوغيا لايا شيغيا ان اسكريغا حيليغا لديلي يي او كسوغ ناسوق حولها اي حافظ ده هول وداق ورقا قارا يا شيغيا ان ركا ديلك فوليي اي خوري او قاتين قريغي او كو هو بيسنا اسكريغا كهور انتا اي سنقوب تكا بحسن اسكريغا لديلي او لغو مقا عابي جيري معالين عثمان عبد الكرين ايا كاترسان عيدما دا ملتيريغا صوماليا وحانا ميد كيسا قوب تكا قادي عيدما كاترسان دولد او هالكاسي كودا باريتانو سيكستواها اهاتي ديلك اسكريغا سي لا امين كمكا هادلين اروكا الشباب هسا اهاتي الشباب ايا سيدا سوكالا دادكا اسكرتاهي اوديشا قرغانا كسي قاتا دينا عكالي وريا ماان تاكا صوموغدي محكمة دعيدة مدى بودلان وحا ماان تاو سبدي اهي محكمة دعيدة مدى بودلان كا صوموغدي وريا كلوة آدم فارح كاس ومدلبة بلو داي وحرنا مقالة دا قروي لامها أمنيقة بودلان سوقبتين وريا هيا محكمة دعيدة مدى بودلان وحا اي كويدي سيسدح قضب او كلا اه هوركعين شرعي شدو دابع عدة اما فافين ورر بين اه او قلقل قلين يدقنا شهدد وينها ايو ياسيطان لي سيقارن كا اما مامولك دولة دا بدلان قضبادا لو اديك سيدكيس كاورية كلوة ايا اه حيك عقابتا صوماليا ايدو غو بيكون سقال بغو ليحديني افرتي كاسو حد لو اديك سان ايو ان لغو محكمة دا ايو ورياش صوماليا ابو كاتاها او دو دي يوريها او لغو مقعاوة ابو كاتي مصطف محمد جامع يا شيغي ان محكمة دعيدة مدى بودلان اي كدل بدين ان اي عدي ما اوكينتو اي دي مها اي اسو جيدي سي كلوة ايدن فارح محكمة دعيدة مدى بودلان ايا كوي طبن كي بشي جنايو اي سند كاني لابكوني كوي لباتن كا وحا اي كو اي دي سي وري كلوة ايدن اسكو دي دل بلس اي دي مهي هوري لبدلي وريا كل وفارح هذا يا اللي حركت دي مركي برتا فيسبوك او كل يا هاي او كسو تبي يدي بتبح اي دقيين دات كعوان يا سعر بر كا او كرد عي مقالة دا قروي مدحوينها بدلان او مانتا كهد لي يشير او كفري مقالة دا قروي وحا او كشيغي ان وريا كل وقوي هاي دنبيلة اسلام مركاسين محكمة دالهور كيني دونو على نسيد ميديا اوي ما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دق دق اه فضلان نلاتشوك او سبسكرايب سار تنال كينا هدي اد نقو عصوبتهاي ما السنين. Thank you.